بريڪنگ نيوز شامل ڪنداسين لاڙڪاڻي مان ته لاڙڪاڻي جي شيخ زيد وومين اسپتال جي انتظاميا نااهلي جا رڪارڊ ٽوڙي ڇڏيا آهن. اسپتال انتظاميا ڪي ٽي اين نيوز ڪراچي جي رپورٽر الطاف چنا جي ڀاڄائي کي اسپتال ۾ داخل ڪرڻ کان انڪار ڪري ڇڏيو. اهم خبر اوهان سان شيئر ڪيون پيا لاڙڪاڻي جي شيخ زيد وومين اسپتال جي انتظاميا نااهلي جا رڪارڊ ٽوڙي ڇڏيا آهن. اسپتال انتظاميا ڪي ٽي اين نيوز ڪراچي جي رپورٽر الطاف چنا جي ڀاڄائي کي اسپتال ۾ داخل ڪرڻ کان انڪار ڪري ڇڏيو آهي. الطاف چنا جي ڀاڄائي کي ويم لاء شيخ زيد ويمن اسپتال آندو ويو، انتظاميا 36 ڪلاڪ رلائڻ بعد داخل ڪرڻ کان انڪار ڪري ڇڏيو. بريڪنگ نيوز اوهان تائين پهچايون پيا لاڙڪاڻي شيخ زيد وومين اسپتال جي انتظاميا نااهلي جا رڪارڊ ٽوڙي ڇڏيا، اسپتال انتظاميا ڪي ٽي اين نيوز ڪراچي جي رپورٽر الطاف چنا جي ڀاڄائي کي اسپتال ۾ داخل ڪرڻ کان انڪار ڪري ڇڏيو آهي. الطاف چنا جي ڀاڄائي کي ويم لاء شيخ زيد وومين اسپتال آندو ويو، انتظاميا 36 ڪلاڪ رلائڻ بعد داخل ڪرڻ کان انڪار ڪري ڇڏيو، ان جا وڌيڪ تفصيل معلوم ڪنداسين ڪراچي مان ڪي ٽي اين نيوز جي رپورٽر اسلم حيدر سولنگي کان، جي اسلم اپڊيٽ ڪجو. جي انتهائي افسوسناڪ صورتحال آهي خاص طور تي هيلٿ کاتي جي ۽ لاڙڪاڻي جي شيخ زيد وومين هاسپيٽل جي جنهن بي حسيء جا ائين چئجي نااهليء جا رڪارڊ ٽوڙي ڇڏيا آهن. ڪي ٽي اين نيوز ڪراچيء جي رپورٽر الطاف چنا جي ڀاڄائي جيڪي هاسپيٽل ۾ ان کي ڳورهاري هئي، ان کي ويم جا سور هئا، ان تڪليف ۾ هوء اسپتال پهتي، شيخ زيد وومين هاسپيٽل جنهن کي ڇٽيهن ڪلاڪن تائين آپريشن ان جو نه ڪيو ويو، ان جو ويم نه ڪيو ويو، ان جي ڪري 36 ڪلاڪ مسلسل ٻاهران اسٽور تان پرائيويٽ اسٽورن تان دوائون گهرايون ويون ان باوجود به ڊليوري نه ڪرائي وئي ته اتان جي ان جي جيڪو گهر وارو مڙس هو ان اتي اعتراض واريو ته 36 ڪلاڪ گذري چڪا آهن سندس گهر واري تڪليف ۾ مري رهي آهي ڇو ان جي ڊليوري نٿي ڪئي وڃي ان ڪاوڙ ۾ Sheikh Zayed hospital women hospital جي انتظاميا ان کي ان نياڻي کي ان ڳورهاري نياڻي کي اسپتال مان ڌڪا ڏئي ڪڍي ڇڏيو. ان ان جي ڪري Altaf Channa K T N news جو رپورٽر آهي ايڪٽو رپورٽر ان اتان جي انتظاميا سان رابطو ڪيو شهرين رابطو ڪيو ان کان پوء انتظاميا داخل ڪيو ٻيهر 12 ڪلاڪ ٻيهر ليٽ ڪرڻ کان پوء آپريشن ڪيو جنهن کان پوء ٻارڙو جيئن ئي پيدا ٿيو ته اهو ٻارڙو فوت ٿيو نه ان ٻارڙي دير سان آپريشن ڪرڻ جي ڪري هڪ ته ٻارڙو فوت ٿي ويو مٿان وري نه ئي ان اسپتال جي اندر ڪا نرسري ڪو ٻارڙن جو ڪو آء سي يو آهي نه ڪو وينٽ اتي موجود آهي. ان جي ڪري خاص طور تي هي هڪ معصوم ٻارڙي جو واقعو پيش آيو آهي، اهڙا سوين ٻارڙا ان اسپتال جي اگر اسان رپورٽ وٺون ٿا سوين تازا نوان ڄاول ٻارڙا هتي فوت ٿين ٿا ان جي ڪو به هتي نوٽيس نٿو وٺي ان اسپتال جي اندر هيڊ آف ڊپارٽمينٽ آهي ڊاڪٽر شاهده ابڙو اها مسلسل هتان غائب هوندي آهي اها ايندي ئي ڪونهي ڪا جڏهن کان وٺي ان وٽ چارج آهي. ان جونيئرز جي حوالي ڪري سگهي. اسين معلوم ڪيو آهي ڊاڪٽر فوزيه ڪاشف جو اها اتي موجود ناهي، ڊاڪٽر شائسته جو معلوم ڪيو آهي اها اتي موجود ناهي. هڪ سپروائيزر آهي سڄي اسپتال جو هيڏي وڏي اسپتال جنهن جي چانڊڪا جي ايڏي وڏي هاسپيٽل آهي ان سمورن هاسپيٽل هڪ ارب کان وڌيڪ ان جي بجيٽ آهي سپروائيزر آهي نواز مڱڻ ان جي حوالي اهو ڪڇي ڪاري جو اهو مالڪ لڳو پيو آهي. اهو اهو گڏيل طور تي دوائون ڪيئن ٿيون کپن اسپتال مان دوائون ڪاڏي ٿيون وڃن مشينريء جا پيسا ڪاڏي ٿا وڃن هڪ سڄي جيڪو آهي سو اهو ڊرامو ڪري ۽ سڄي پاڻ ۾ ملي جلي ڪري اهو هن انتظاميا اسپتال جو حال بڻايو آهي. ان نياڻي جيڪي جنهن جو ٻارڙو اهو فوت ٿيو ان کي اسپتال مان ڌڪا ڏئي ٻيهر ڪڍيو ويو. ۽ اهو ٻارڙو جو لاش کڻي جيڪي اها نياڻي آهي الطاف چنا جي ڀاڄائي اها گهر رواني ٿي. اها صورتحال آهي لشيخ زيد وومن هاسپيٽل انتهائي بي حسيء جا جيڪي ڊاڪٽرس آهن انهن اهو مظاهرو ڪيو آهي اتان جي جيڪي انتظاميا آهي اها نااهليء جا ان رڪارڊ ٽوڙي ڇڏيا آهن. صحت کاتي ان حوالي سان هن وقت تائين ڪو به نوٽيس نه ورتو آهي، D G health, secretary health اها صورتحال آهي، اسين سڄي لاڙڪاڻي جون اسپتالون جنهن جي اسان رڳو بجيٽ ڏسنداسين هيڏو وڏو شهر ائين چئجي وزيراعظمن جو شهر، اڳوڻا وزيراعظمن جو شهر، انتهائي اهم سياسي حوالن سان شهر، اتان جا لکين ماڻهو ائين چئجي اسپتال لاڙڪاڻو اسپتال نه فقط هڪ اسپتال آهي، پر آس پاس جا لکين ماڻهو ان اسپتال ۾ ايندا آهن ۽ وومين هاسپيٽل جو اهو حشر آهي ته جيڪي ڊليوري واريون نياڻيون اچن ٿيون انهن سان اهو حشر ڪيو ٿو وڃي، ٻارڙا تازا ڄاول ٻارڙن لاء ڪو آء سي يو ناهي، ڪو اسپيشلسٽ اتي موجود ناهي، لکين روپين جون پگهارون ڊاڪٽرس گهر ويٺي کڻن ٿا، هيڊ آف ڊپارٽمينٽس گهر ويٺل آهن، هن ايڏي وڏي صورتحال کي معمولي صورتحال سمجهي هڪ عام شيء سمجهي ڇو جو ته روٽين ٿي چڪي آ ٻارڙن جو فوت ٿيڻ عورتن جو فوت ٿيڻ هڪڙو بي حسي جو مظاهرو آ ايمبولنس جو نه هجڻ اهو هيلٿ کاتي جو اها صورتحال رهي آ ۽ هيلٿ کاتي جي جيڪي منسٽر آهي ڊاڪٽر عذرا پيچوهو هميشه دعوائون ڪندي رهي آهي ته مون اسان اسپتالن کي بهتر بڻايو پر گرائونڊ ريئلٽي اسان ڏسون ٿا اتان لاڙڪاڻي جي اسپتال کان وٺي ڪراچي جي اسپتال تائين ان جو اهو حشر آهي ته ماڻهو تڙپي تڙپي اتي فوت ٿي رهيا آهن، لاڙڪاڻي جي شيخ زيد وومين هاسپيٽل فيس ڏيڻ بجاء هاڻي قاتل بڻجي چڪي آهي. جي. اڇا اسلم گڏو.